سلام زخبركم تخطات دهاي تي في كم يصنحكم على توزيع سبورت انه سناي مكتتال مانشستر يونايتد ربع مشيت انصار شيفيلد يونايتد بصبيا زل كبيدن وسان ناي بريمير ليج صوتا بول بوغبان برونو فرنانديزن مجمريا غيزيኦም ካብ فلما بحد كسلفو تصبيت اللهم እዞም ክልተ ተጻወቲ ንዝግበረሎም ዘሎ ትጽቢት መሊሶም ዝዋሃዱ ቸልሲ ድሮን ኣብ 5 ነጥቢ ኣሪባቶን ዘላ ፍልልይ ኣብ ምጽባቡን ኣብ ሻምፒዮንስ ሊግ ንምስታፍን ከኽልዋ ዝኽእሉ ንሶም ምዃኖም ይዝመን ኣቦታን መምድ በሓደ እናት ሓጎስን ከለው ብሩኖ ፈርናንዴዝ ስእሊ ሰኒ ትዊት ኣብ ዝገበረሉ ሶልሻየር ንውህደት እዞም ክልተ ተጻወቲ መልኪቱ ኣብ ቢቢሲ ኣብ ዝገበሮ ቃለ መጠይቅ ብርግጽ እቲ ብዝለዓለ ክንሃንጾ ንደሊ ስምረት ናይ ክልቲኦም እዩ ኣብ ዝሓለፈ ጸወታ ን30 ደቂቕ ብሓባር ተጻዊቶም ኣለዉ ኣብ ዝቕጽል ግጥማት ኩሎም ብሉጻት ተጻወትና ኣብ ሜዳ ክህሉ ኢድሌትና ሚዛናዊት ጋንታ ኣብ ምፍጣር ክሕግዘና ድማ ንጽበ ክብል ኣብቲ ረቡዕ ምሸት አንጻር ሼፊልድ ዩናይትድ ጽበዮም ዘሎ ወሳኒ ጸወታ ፖግባ ካብ መጀመርያ ክስለፍ ምዃኑ ኣብሪሁም በኒውካስል ካብ ትጽቢት ወጻኢ 3 ባዶ ዝተሰዓረ ሼፊልድ ዩናይትድ ጸወታት ፕሪሚየር ሊግ ካብ ዝምለስ ካብ ክልተ ጸወታት ሓንቲ ነጥቢ ጥራይ ክትሕዝ ምኽኣላ ነቲ ቅድሚ እዋናት ኮሮና ዝነበረ ብሉጽ ምንቅስቓሳታት ክትቅጽሎ እንተኾይና ንማንቸስተር ዩናይትድ ኣብ ኦልድ ትራፎርድ ክትምክታ እዩ ዘለዋ ፍልሊ ዩናይትድን ሼፊልድን ክልተ ነጥቢ ጥራይ ኮይኑ ተዓዊታ ክትሓልፋውን ኣብ እግራ ተኽእለለዋ ናይ ቅድም ተኸላኸላይ ማንቸስተር ዩናይትድ ፈረንሳዊ ፓትሪክ ኤቭራ ወዲ ሃገሩ ፖል ፖግባ ንዩናይትድ ኣገዳሲ ተጻዋታይ ምዃኑ ነዚ ከረጋግጽ ድማ ሕጂ ኣብ ጎኒ ብሩኖ ብምዃን ሰፊሕ ዕድል ተኸፊትሉ ከም ዘሎን ይኣምን ድሕሪ ምምጻእ ብሩኖ ብዙሓት ደገፍቲ ማንቸስተር ዩናይትድ ፖግባ ኣብ ክለቦም ኣገዳስነት ከም ዘይብሉ ክዛረቡ ተሰሚዖም እዮም እዚ ግን ኣይቀበሎን እዮም ፖግባ ንዩናይትድ ኣገዳሲ ተጻዋታይ እዩ ነቲ ጽቡቕ ዘይጀመረ መገዱ ኣብ ምሕያሽ ሕጂው እቲ ግዜ ይብል እዚ ኣብ ኦልድ ትራፎርድ ዕውት ግዜ ዘሕለፈ ፓትሪክ ኤቭራ ማንቸስተር ዩናይትድ በመገዲ ፕሪሚየር ሊግ ናብ ሻምፒዮንስ ሊግ ምእታው ተዘይክኢላ በመገዲ ዩሮፒያን ሊግ ነቲ ውድድር ተዓዊታ ክትጽንበሮ ተኽእሎ ዘለዋ እኳ እንተኾነ እቲ ውድድር ግን ብናይ መኻድን ምምጻእን ስታይል ስለዘይካየድን ሓንቲ ጸወታ ክሳብ ዝኾነ ንዝኾነት ዓባይ ክለብ ሓደገኛነቱ ኣዝዩ ዛይድሎም ከም ሳልሳይ ኣማራፂ ድማ 5 ደረጃ ሒዝካ ብምጽናሕ ማንቸስተር ሲቲ ብቤት ፍርዲ ክትቅጽዓውን ዘይተጨበጠ ተኽእሎ ተሳታፍነት ንኹለን ጋንታት ኣለወን ሻምፒዮን ኤውሮፓን ድሕሪ ቁሩብ ግዜ ድማ ሻምፒዮን ፕሪሚየር ሊግ እትኸውንን ሊቨርፑል ንዝመጽእ ዓመት መሳር ዓደል ዲዳ ንምቕራብ ንፈረንሳዊ ዑስማን ደምበለ ካብ ባርሴሎና ንቡካዮ ሳካ ድማ ካብ ኣርሰናል ናይ ምዕዳግ መደብ ሓንፂጻ ትሰርሕ ከም ዘላ ተገሊጾም ብ135 ሚልዮን ፓውንድ ተዓዲጉ ካብ ዶርትሙንድ ናብ ባርሴሎና ካብ ዝጽንበር እንድሓር ጉድለት ዲሲፕሊን ምስተረጋጋሚ ማህረምቲ ከምቲ ዝድለ ብቕዓቱ ከንጽባርቕ ዘይከኣለ ዘሎ ፈረንሳዊ ዑስማን ደምበለ ኣብ አንፊልድ እንተተሓደሰ ካብ ዝብል ክሎብ ዕድል ክህቦ መሪጹ ዘሎ እዩ በዚ ድማ ዝኾነ ወጻኢታት ከይገበረት ንመልቀቂኡ ጥራይ ከፊላ ነዛ ትመጽእ ዘላ ዓመተ ውድድር ክትፍትኖ ኣብ መደምደምታ ምብጻሕ ጋዜጣ ሚረር ትገልጽ ዋጋ ደምበለ ኣብዚ ግዜ ካብ 50 ክሳብ 60 ሚልዮን ጥራይ ምዃኑ እዩ ዝንገር ገና ወዲ 23 ዓመት ጥራይ ምስ ምህላው ድማ ምውናኑ ዘይኽፍእ ኮይኑ ግን እናተጠራጠርካ እዩ ንባርሴሎና ዝረኸበ ከይረኽበካ እናፍራህካ ብዘይካዚ ሊቨርፑል ነቲ ዓይኒ ክለብ ኣርሰናል ንምዃን ነቒሉ ዝርከብ ወዲ 18 ዓመት ቡካዮ ሳካ ንምፍራም እውን ካብ ነዊሓት ሒዛ ኣሕዲራቶ ዝጸንሐት ተገዳስነት ኣብ ቦትኡ ምህላው እዩ ነዚ ኣብ ኣርሰናል ዘጽምሖ ውዕል ሓንቲ ዓመት ጥራይ ተሪፋቶ ዘላ ኣብ 2021 ነፃ ዝኸውን ተስፉ ተኸላኸላይን ሕጂ ግን ኣርቴታ ናብ ማእከል ሜዳ ስሒቡ ኣብ ጸጋማይ ምክፍፋል ዘጻወቶ ዘሎ ቡካዮ ሳካ ንምዕዳግ ጸቂጣ ክትሰርሕ ምዃና ሚረር ወሲኻ ትገልጽ ኣርሰናል ወላ እኳ ሳካ ሓድሽ ውዕል ክኽትመላ ምዃኑ ዘይትጠራጠር ትኹን ነዚ ተዘይውዒልዎ ግን ንፍርያት ቤት ትምህርታ ፍሪኡ ከይበልዐት ክትስእኖ ክትግደድ እያ አርጀንቲናዊ አጥቃዒ ማንቸስተር ሲቲ ኩና አቬሮ ነዛ ዓመተ ውድድር ክሳብ ትውዳ ካብ ጸወታ ክርሕቕ ከም ዝኽእል ኣሰልጣኒ ፔፕ ጓርዲዮላ ገሊጾም በዚ ድማ እዚ አጥቃዒ ንዝያዳ ሕክምና ኣብ ባርሴሎና ናብ ዝርከብ ክኢላ ዶክተር ራሞን ኩጋት ተላኢኹሎም ማንቸስተር ሲቲ ነዛ ኣመልኪታ ኣብ ዝገበረቶ ትዊት አቬሮ ድሕሪ ዘጋጥሞ ማህረምቲ ንዝያዳ ሕክምና ናብ ባርሴሎና ተላኢኹሎም ኣብ ዝሓፀረ ግዜ ክምለሰና ንምነ ኢላ አቬሮ በወገኑ ኣብ ዘስፈሮ ሓበሬታ ኣብ ብርከይ ከቢድ ማህረምቲ ገጢሙን ኣሎ ሓዌ ናብ ጸወታ ብዝቐልጠፈ ክምለስ ክጽዕር ዝብል ለበዋ ናብ ደገፍቶም ሰዲዶም ጓርዲዮላ በዚ ንወሳኒ አጥቃዒ ዘጋጥሞ ማህረምቲ ቁስሉን ዘይምዃኑ ድሕሪ ጸወታ ተዛሪቡ ቀሊል ኣይመስልን እዩ ነዚ ዓመተ ውድድር ዘኣልዮ ከይከውን የፍርህ እዩ
حكمنا مستخيرلو كنفلطينا كام نويحت حيزو كشغرو صنح بمخانو جن نزعمه وددر يفرحلو زبلزي كاتلانا سلطاني بمقلايو نزعب كسارا ايتزاربولون ودساسان كلتن عمت بعل كبرو سنشوتو مانشستر سيتي كون اوغيرو ابز عمت وددر 23 شوطات كمزغب كيريوم مانشستر سيتي اب مدرخ بريمير ليج ولا كوا اوددر نول حد كمزلا زغلص انتخونه اب شامبيونز ليج كن كابزر 16 كلاي اغري انصار ريال مدريد جميركا نابرب فصاميم ستحلف اتي ا بورتوغال زكايد نص وددر ابز صبيا كبيد وددرون اوغيرو اتقند مسارحيا نقدامي تصوا زي وددر اب معتار سلازخونه ابك سارخ تغطمايوم برازيلاوي غابرييل جيسوس ولا كوا التسلفوا لصوتات كمد معيات قاي كغلص زخل انتخونه شوطات اب مودا كن مس اوغيرو بفصوم كدارب زخل ايكونن سكوتلانداوي اتافال مانشستر يونايتد سكوت ماكتوميناي مسكربو كساب 2025 زصنحو حدش وعل كتيموم ابزهابو مغلصي نزعمه وددر ابتي ندلي درجه نمودا بقندو بعبي دما امصازا كلب تراك هلوني ازدلين ماليزا كلب بسنكلخو كل عقمي مبركاتي زرايني اسلطاني ابل علين زلو اطامتان نزهبن زلو عدلاتن دما يمزغن يلوم سولشار دما نمحداسو علماكتومينا ملكيتو سكوت انا كابز مصات حيزو زرقي زلو معبالن زغبرو زلو ابركتون ناي مصايزا كلب مخانو امسكريوم اكاديمي عند حقوق حنت كلب مخانو سكوت مسكريوم معبالي ممليسو نخعبي بحبار كنسرحلو ينايلوم زي نا انجليزن سكوتلاند زلو سكوت ماكتوميناي كاب كلتيان هاغراوين غانتات نخمرص ابستحتتلو نهاغراوي غانتا سكوتلاند مسمرص اتي ام مانشستر يونايتد ملحسو مرار كوينا زلا ناي قدم حلقه زنبره رويكين اب كرامات كعرف دليو نانجليز غديفو نسكوتلاند مريصو زبل ازدمامي ريتو هيبونيروم سكوتلاند اب كرامات نا وانچ عالم يكون وانچ اوروبا كتحلف ايكونتن كاب زبل كرامات كعرف دلي زبل ريتو رويكينيوم نزي أساسر زينا أسلطان مانشستر يونايتد أوليغنار سولشير نمغلص إنا يقدم مصاوتن حلقة غانتو انزنبره رويكين اب لعلي حلاو دداتهم ديفيد ديهاي ملس يبلوم ديهاي زحلف 4 عمتات مانشستر اب اوتوموركيسا زخدت تصاوتايوم اب زحلف شوعت تصوتا استسلفلنا كل تشوتا تراي تمزغيبون اللوام انصار سيتن تشيلسن زركبو غطماتيوم مس ايفرتون توتنهام استمزغبو اوتراي كذكر كنا ايكونن مس ايفرتون استمزغبو غيغا تكون تخيلام مس توتنهام جن زي كدحناون يخيل نيريوم نزي ستاتستيكس ريخاغنا حجون اتزبلص حلاو دداتيلو زي تخلخللو سولشير ابزغصل صوتات غيغا نخير كبو ابصعو صراح كم زلو غريصوم أبقيت مداري غاسبانيا ووترو بارسلونا ريال مدريدن أبزكايدو أكلس نوانشا دونت كراي كونسبيراسي شرحي أيتبك مكايتي ولدرانيوم حنت كلاب بتا حنت تقبلت انكلا نقولت ان حنتي كتأمن مالت زبتيوم انتاي دقا ممخنيتا إيزو سعد نزد مايوم شرحي أيتبك زت مقوام بارسلونا أبزاسو من ريال مدريد قدماي درجة دحر ممتالا كتبكي ترى ايام بخياتا دما كم ووترو مدريد بعاقما خمزي قدمتا نمقلاتيوم أبقيت مع أنصار ريال سوسيداد كل تبحدث تعوتت ريال مدريد وسانة دانيان فيديو داننتن 4 زي قبقهم مسرة وين حجزات توهيبا زبل وجن بارسلونا وين نزلهم كاسيميرو بجومبو إيدو تتصاوتي هاريمو بقيح زي مبرارو نفينيسيس توهبت فوتسون كلاع فوكاس من برام شوتو أدنان يانوزاي كتسرس كان زي نبران كال انزبلو مقوطات بمعكنا زينا كاتالونيا زيت سبزلويم لبارسلونا وين تمساسالي نجار كغاطمان كلو معكنا زينا رئيس كتما اسبانيا نزي تمساسال ترئيوتاتين كزاربالو زسمعام أسلطان بارسلونا كيكسوتين اف كفيتو بزحات وسانيتات نابرب ريال مدريد مخادم تزاريبيوم أبستر شمون تقطمات أتصوتا زنكلت متحلالختي زمدو ديانو أتحتي كبيت صوتو كوينم كدانيو زغبر دما كوين اللوم معكنا زينا اسبانيا حدز أمنار النقر اللوم نسو دما ديانو لا ليغا ريال مدريد وي بارسلونا زهس وساني نزهبو جيغاتاتهم بعميق تتنتينو كساب نام موصعتي زبصو حمس لزخون بنصارو دما مناقشت كلبات مزهاسيون ززاربلن معكن زينا سلازيله اتي زفصمو جيغا اب لعلي مدريد وي بارسلونا كخون ايمرصونيم حجيغن نمدريد تزيحاسيوم بتزواور مغدي نبارسلونا مهساي سلازخون بتحدون نبارسلونا زي مهساي بدغفت مدريد معكنات زينا سلازي نحفو ابزا لعلتو دادارنت زرقيالا زلوا عمته وددر نفس وكف وسانيهم اقداسيت مخانا فريقهم
ጥንቁቃት ክኾኑ ተደሪኾም ኣለዉ ريال مدريد ኣብ ዝሓለፉ 7 ዓመታት ሓንቲ ዓወት ላሊጋ ጥራይ ክትጎናጸፍን ከላ 4 ወናጩ ሻምፒዮንስ ሊግ ግን ጨቢጣ እያ ሎማ ዓመት ኣብ ሻምፒዮንስ ሊግ ህላውነታ ዳርጋ ውድቕ መሲሉ ክሳብ ዝሃለወ ኮፓ ዴል ሬይ እውን ኣብ ከብሓት ክትኣቱ ብዘይ ምዃናን ንጽዋዕ ላሊጋ ሒዛ ንዘይትውድእ ካብ ዓወት ነፃ ዝኾነት ዓመት እያ ክትእውጅ ነዚ ዝቕበሎ ወገና የለን ባርሴሎና እታ ርግኣት ሲኢና ዘላ ጋንታ እያ ሜሲ ሻምፒዮንስ ሊግ ኣይክትዕወትን እያ ድሕሪ ምባሉ ፒኬ ድማ ላሊጋ ናብ ሪያል ማድሪድ ምዃና ዝእንፍት መግለፂ ሂቦም ነዞም ስሙያት ተፃወቲ ክምልሰሎም ተገዲዱ ዘሎ ሰትየን ድማ ኩሉ ሰብ ነናቱ ርድኢት ኣለዎ ፒኬ ዓብ ሰብ እዩ ካብ ምባል ሓሊፉ ላምባ ክኹዑ ይመረፀን ንሱ ድማ እዩ ዝሓይሽ ስለዚ ድማ እዩ ዓቕሊ ፅበቱ ንምፍዃስ ናብ ዳኛ ምንቃፍ ዝወረደን ካብ ማዕከናት ዜና ከተማ ማድሪድ ድማ ዶም ትክራይ ኣይትከ ተባሂሉሎም መንያ ክትበኪ መንያ ክትበኪ ገና ነዊሕ ጉዕዞ ዝተርፎ ላሊጋ ዝምልሰልና እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ዳሃይ ቲቪ ትሕዝቶና ብዚ ፍፀም ኣብ ቅፃሊ ይራኸበና ሰላም ንምነን